وما أرسلناك إلا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنى كۆرۈۋاتقان، ئاۋازىمىزنى ئاڭلاۋاتقان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان قېرىنداشلار. ھايات رەھبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام ناملىق پروگراممىمىزنىڭ 29-سانىغا خۇش كەلدىڭلار. بۈگۈنكى تېمىمىز دۇنيانى تونۇش. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇپ، ئىنسانلارنى مەخپىي ھالەتتە ئىسلامغا دەۋەت قىلىشقا باشلىغان ۋە مۇسۇلمان بولغانلارغا بىر-بىرلەپ ئىسلامنىڭ قىممەت قاراشلىرىنى ئۆگەتكەن. بۇ قىممەت قاراشلاردىن بىرى مۇسۇلماننىڭ دۇنيا قارىشى. مۇسۇلمان بۇ دۇنياغا قانداق قارىشى كېرەك؟ بۇ دۇنيادىن قانداق پايدىلىنىشى كېرەك؟ بۇ دۇنيا دېگەن نېمە؟ مۇسۇلماننىڭ بۇ دۇنيادىكى مەۋقەسى، مەيدانى قانداق بولۇشى كېرەك دېگەنلىرىنى ئۆگەتكەن. بۇ ھەقتە ئايەتلەر نازىل بولغان. بۇ ئايەتلەرنىڭكى نۇرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام يېڭى مۇسۇلمان بولغان ساھابە كىراملارغا دۇنيانىڭ نېمە ئىكەنلىكىنى ئۆگەتكەن. چۈنكى بىز دۇنيانىڭ نېمە ئىكەنلىكىنى بىلگەن ۋاقتىمىزدا، ئۇنىڭدىن قانداق پايدىلىنىشنى بىلگەن ۋاقتىمىزدا، دۇنيادىن توغرا پايدىلىنالايمىز، دۇنيانى ئۆزىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن پايدىلىق ھالەتكە كەلتۈرەلەيمىز. بولمىسا، دۇنيا بىزدىن پايدىلىنىدۇ. بىز دۇنياغا غەرق بولۇپ، ھالاك بولىمىز. بۇ دۇنيا خۇددى ئالماسقا ئوخشايدۇ. بۇ ئالماسنىڭ قەدىر-قىممىتىنى بىلگەن ۋە ئۇنىڭدىن پايدىلانغان ئادەمگە دۇنيادىكى ئەڭ قىممەتلىك نەرسە. ئەمما ئۇنىڭ قەدىر-قىممىتىنى بىلمىگەن ئادەمگە ئۇ بىر تاشتىن ئىبارەت. شۇنىڭغا ئوخشاش، بۇ دۇنيامۇ ئىنسان ئۇنى ياخشى چۈشەنگەن، ئۇنى ياخشى بىلگەن، ئۇنىڭدىن ھاياتى ئۈچۈن ياخشى پايدىلىنالىغان ۋاقىتتا قىممەتلىك، بولمىسا ھېچ نەرسىگە ئەرزىمەيدىغان قىممەتسىز بىر نەرسە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇسۇلمانلارغا ۋە ھەممىمىزگە بۇ دۇنيانىڭ ئالدى بىلەن پانىي ئىكەنلىكىنى، يەنى مەڭگۈلۈك يەر ئەمەس، ۋاقىتلىق ياشايدىغان ۋە يوقىلىدىغان نەرسە ئىكەنلىكىنى بايان قىلىدۇ. بۇ دۇنيادىكى بارلىق جانلىقلار، جانسىزلار مەلۇم مۇددەتتىن كېيىن يوق بولغانغا ئوخشاش، بۇ دۇنيامۇ ئاخىرىدا يوق بولۇپ تۈگەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەيدۇ. أستعيذ بالله. إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء. بۇ دۇنيا ھاياتىنىڭ مىسالى، بۇ دۇنيا ھاياتىنى بىر مىسال بىلەن چۈشەندۈرمەكچى بولساق، بۇ دۇنيا ھاياتىنىڭ مىسالى بىز ئاسماندىن چۈشۈرگەن يامغۇرغا، سۇغا ئوخشايدۇ. ئاللاھ تائالا ئاسماندىن بۇلۇتلار ئارقىلىق تاتلىق سۇ بولغان يامغۇرنى ياغدۇرىدۇ. فاختلط به نبات الأرض. ئۇ يامغۇرغا زېمىننىڭ ئۆسۈملۈكلىرى ئارىلىشىدۇ. يەنى يامغۇرنىڭكى يېغىشى بىلەن زېمىندىكى ئۆسۈملۈكلەر ئۈنۈپ چىقىدۇ. مما يأكل الناس والأنعام. بۇ ئۆسۈملۈكلەردىن ئىنسانلارنىڭ يەيدىغىنى بار ۋە ھايۋاناتلارنىڭ يەيدىغىنى بار. بۇغداي، قوناق، ئارپىغا ئوخشاش ئىنسانلارغا ئوزۇق بېرىدىغان ئاشلىق بولىدىغانلىرى بار ۋە باشقا ئوت-چۆپلەرگە ئوخشاش ھايۋاناتلار يەيدىغانلىرى بار. ئۇ ھايۋاناتلاردىن بىز ئىنسانلار پايدىلىنىمىز. حتى إذا أخذت الأرض زخرفها. ئۇ يامغۇر يېغىپ، بۇ ئىنسانلار يەيدىغان ئاشلىق، ھايۋاناتلار يەيدىغان كۆكتاتلار، گۈل-چېچەكلەر شۇنداق ئۆسۈپ، شۇنداق تەرۇتازە، شۇنداق چىرايلىق بولاپ، دۇنيانى شۇنداق چىرايلىق، گۈلزارلىق، يېشىللىق، شۇنداق مەنزىرە چىرايلىق بىر ھالەتكە كەلتۈرگەن ۋاقتىدا، وظن أهلها أنهم قادرون عليها. ۋە ئىنسانلار، بۇ يەر يۈزىدىكى ئىنسانلار شۇنداق گۇمان قىلغانكى، بىز بۇنى ئۆزىمىز تېرىيمىز، ئۆزىمىز ئوزۇق قىلىپ ئۈندۈرىمىز، ئۆزىمىز بۇنى سۇلايمىز. ئۇنداق بولغاندىكىن بىز بۇنىڭدىن خالىغانچە پايدىلىنىشقا، بۇ ئاشلىقلارنى پىشۇرۇپ، ئوراپ، ئۇنىڭدىن پايدىلىنىشقا بىز قادىر، بىز ئۆز كۈچىمىز بىلەن بۇنى قىلىمىز، دەپ گۇمان قىلغان ۋاقتىدا، أتاها أمرنا ليلا أو نهارا، بىزنىڭكى ئەمرىمىز، بۇيرۇقىمىز، ئۇ دۇنيانى ھالاك قىلىدىغان بۇيرۇق يا كېچىدە، يا كۈندۈزدە تۇيۇقسىز كېلىدۇ. فجعلها حصيدا، ۋە ئۇ شۇنداق چىرايلىق، شۇنداق گۈلزارلىق، شۇنداق يوپيېشىللىق بولاپ كەتكەن دۇنيانى بىر كېچىدە ياكى بىر كۈندۈزنىڭ ئىچىدە پۈتۈنلەي خاراب قىلىپ تۈگىتىدۇ. ئوراپ تاشلىۋاتقان نەرسىگە ئوخشاپ قالىدۇ. كأن لم تغن بالأمس، تۈنۈگەن ھېچ يوقتەك بولىدۇ. تۈنۈگەنكى ئۇ گۈزەللىك، ئۇ گۈل چېچەكلەر، رەڭگارەڭ چېچەكلەر، ئۇ ئۆسۈپ يېتىلگەن مېۋىلەر، ئۇ بۇغداي قوناق ئاشلىقلار، ئۇ يېشىللىقلار، ئۇ ئېقىپ تۇرغان ئېرىق ئۆستەڭنىڭ سۇلىرى ھېچنېمە يوق. ھەممىسى ھالاك بولاپ، خۇددى تۈنۈگەن مۇنداق بىر نەرسە يوقتەك، بۇنداق بىر نەرسە دۇنياغا كەلمىگەندەك بىر ھالەتكە كېلىدۇ. كذلك نفصل الآيات لقوم يتفكرون. پىكرى قىلىدىغان، ئويلايدىغان، تەپەككۇر قىلىدىغان قەۋم ئۈچۈن بىز ئايەتلىرىمىزنى مانا مۇشۇنداق بايان قىلىمىز. بۇ دۇنيا ھاياتى ئاشۇنىڭغا ئوخشايدۇ. يامغۇر ياغدى، ئۆسۈملۈكلەر ئۆسۈپ يېتىلدى. دۇنيا شۇنداق يېشىللىق، گۈزەللىك ھالىغا كەلدى. ئۇنىڭدىن كېيىن بىر ئوت ئاپىتى ياكى سۇ ئاپىتى ياكى بىر نېمىنىڭ كېلىشى بىلەنلا خۇددى ھېچ بولمىغاندەك ھالەتكە كېلىپ يوقالدى. يەنى، دېمەك، دۇنيا ھاياتى پانىي ئەمەس. دۇنيا ھاياتى مۇشۇنداق يوقىلىدىغان نەرسە. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ئالدانماڭلار، دەيدۇ ئاللا تائالا. بۇنى تەپەككۇر قىلىدىغان، ئويلايدىغان قەۋم ئۈچۈن مۇشۇنداق بايان قىلىمىز. بۇ سۇ قانداق ياغدى؟ بۇ ئۆسۈملۈكلەر قانداق ئۈنۈپ چىقىدۇ؟ ئۆزچەككە ئاشۇنداق بولامدۇ؟ بۇ قۇرۇق بىر ئۆسۈملۈكنىڭ ئىچىدىن قانداق بۇغداي، قانداق ئارپا، قوناققا ئوخشاش ئاشلىقلار پەيدا بولىدۇ؟ دەرەخلەردىن قۇپقۇرۇق ياغاچتىن قانداق تاتلىق مېۋىلەر چىقىدۇ؟ بۇنى كىم قىلىدۇ؟ بۇ ئۆزچەككە ئاشۇنداق بولامدۇ دەپ بۇنى تەپەككۇر قىلىدىغان، ئويلايدىغان ئىنسانلار ئۈچۈن بىز ئايەتلىرىمىزنى مۇشۇنداق بايان قىلىمىز. بۇ دۇنيا ھاياتى مۇشۇنداق بىر مەلۇم مۇددەت بولىدىغان، ئۇنىڭدىن كېيىن يوقىلىدىغان ھايات. يەنى بۇ مەڭگۈلۈك ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن سىلەر، ئەي ئىنسانلار، ئەي مۇسۇلمانلار، بۇ ۋاقىتلىق دۇنيا ھاياتىغا ئالدىنىپ كەتمەڭلار. دۇنيا ھەمىشە مۇشۇنداق بولىدىكەن، كۈن چىقىدىكەن، يامغۇر ياغىدىكەن، ئۆسۈملۈكلەر ئۆسىدىكەن، مۇشۇنداق داۋام قىلىدىكەن دەپ ئويلىماڭلار. بۇنىڭ ئاخىرى بار، بۇ يوقىلايدۇ. شۇڭا ئۇنىڭغا ئالدىنىپ كەتمەڭلار دەيدۇ. يۇقىرىدا ئوقۇغان ئايەت يۇنۇس سۈرىسىنىڭ 24-ئايىتى. يەنە ئاللاھ تائالا بىز مۆمىنلارغا ۋە ئومۇمىي ئىنسانلارغا بۇ دۇنيا ھاياتىنىڭ نېمە ئىكەنلىكىنى بايان قىلىپ، ھەدىد سۈرىسىنىڭ 20-ئايىتىدە مۇنداق دەيدۇ: اعلموا، بىلىڭلار، ئەي ئىنسانلار، أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم. شۇنى بىلىڭلاركى، بۇ دۇنيا ھاياتى پەقەت ئويۇن تاماشا، ئويۇن تاماشادىن ئىبارەت. لەھۋ لەھەب، بىھۇدە ئىشلاردىن، پايدىسىز، ئىنسانغا پايدىسى بولمايدىغان ئىشلاردىن ئىبارەت. ۋە زىنە، ۋە چىرايلىق زىننەت بۇيۇملىرى، چىرايلىق كۆرۈنىدىغان، ئىنسانلارنىڭ كۆڭلىنى، كۆزىنى خۇشال قىلىدىغان نەرسىلەردىن ئىبارەت. ۋە تەفاخۇرۇن بەينەكۇم، ئاراڭلاردا بىر-بىرىڭلار بىلەن پەخىرلىنىدىغان، مەن دېگەن ئانداق باي، مەن دېگەن مانداق باي، مانچىلىك ماشىنام بار، مانچىلىك ئۆيۈم بار، مانداق شىركىتىم بار، ئايروپىلانىم بار، مەن ھەممە يەرگە قولام يېتىدۇ، نېمە ئىش قىلاي دېسەم قىلالايمەن دېيىشىپ، ئاراڭلاردا بىر-بىرىڭلار بىلەن مۇشۇنداق پەخىرلىنىدىغان نەرسە بۇ دۇنيا. ۋە تەكاسۇرۇن فىل ئەمۋالى ۋەل ئەۋلاد، ۋە ماللاردا ۋە بالا-چاقىلاردا كۆپلۈك بىلەن پەخىرلىنىدىغان، مېنىڭ ماللىرىم ئانداق جىق، تىجارىتىم مۇنداق ئاقىدۇ، بالىلىرىم جىق، ئوغۇللىرىم جىق دەپ مۇشۇنداق مالىنىڭكى كۆپلۈكى بىلەن پەخىرلىنىدىغان، دائىم مالنى كۆپ قىلىشقا تىرىشىدىغان، ھەرقانچە كۆپ پۇلىسى بولسىمۇ، يەنە تويمايدىغان، بارغانسېرى كۆپەيتسەم بولدى دەيدىغان بىر نەرسە بۇ دۇنيا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، بىر ئادەمگە ئىككى ۋادى، ئىككى تاغ ئالتۇن بېرىلسە، ئۈچىنچىسىنى تەلەپ قىلىدۇ دەيدۇ. ھەرگىز تويمايدۇ. ئىنساننى تويغۇزىدىغان نەرسە پەقەت ئۆلۈم. ئۆلۈپ گورغا كىرگەندە ئۇنىڭ شۇنىڭ تويىدۇ. شۇڭا ئاللا تائالا ئەلھاكۇمۇت تەكاسۇر ھەتتا زۇرتۇمۇل مەقابىر دەيدۇ. سىلەر ئاشۇ ئۆلۈپ قەبرىگە كىرگۈچىلىك بۇ دۇنيا ماللىرىنى كۆپەيتىش نېمەڭلار سىلەرنى مەشغۇل قىلىپ قويدى. سىلەرنى ياخشى ئىشلاردىن، ئاللاغا ئىبادەت قىلىشتىن غاپىل قالدۇرۇپ قويدى دەيدۇ. مانا دۇنيا مۇشۇنداق نەرسە. ئويۇن تاماشا، زىبۇ زىننەت، بىر-بىرى بىلەن پەخىرلىنىش، توختىماي مال-دۇنيانىڭ كۆپەيتىش بىلەن مەشغۇل بولاش، مۇشۇنداق ئىش. دۇنياغا بېرىلىپ كەتكەن ئادەم، دۇنيانىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمىگەن ئادەم، بۇ دۇنيانىڭدىن قانداق پايدىلىنىش كېرەك ئىكەنلىكىنى بىلمىگەن ئادەم مانا مۇشۇنداق قىلىپ ئۆزىنى ئاۋارە قىلىدۇ. بۇ دۇنيادىن شۇنچە جىق نەرسىگە ئېرىشسىمۇ، پەقەت ئاللا بەرگەن كىچىككىنە رىزىقتىن باشقا نەرسىنى يېيەلمەيدۇ. بۇ نەرسىلەرنىڭ ھەممىنى تاشلاپ، بۇ دۇنيادىن كېتىپ قالىدۇ ياكى ئۇ مال ئۇنى تاشلاپ كەمبەغەل ھالەتكە چۈشۈپ قالىدۇ. دۇنيا ھاياتى مۇشۇنداق نەرسە. ئەمدى بۇنى بىر نەرسىگە ئوخشاتساق دەيدۇ ئاللا تائالا. كەمەسەلى غەيسىن، يەنە ناھايىتى مول يامغۇرغا ئوخشايدۇ بۇ. نېمە؟ يۇقىرىدىكى ئايەتتىمۇ شۇنىڭغا ئوخشاتقان. يەنە ئاللا تائالا مول يامغۇرغا ئوخشايدۇ بۇ دۇنيانىڭ ھاياتى. ئالدامچى ھايات. مول يامغۇر ياغىدۇ، خۇشال بولىسەن، ئەمما ئۇ سۇ يەرگە سىڭىپ كېتىدۇ، ھاۋاغا ئۇچۇپ كېتىدۇ، تۈگەيدۇ. ئەئجەبەل كۇففارە نەباتۇھۇ. دېھقانلارنى ئۇنىڭكى ئۆسۈملۈكلىرى يامغۇر ياغقاندىن كېيىن، يامغۇرنىڭ يېغىشى بىلەن ئۈنۈپ چىققان ئۆسۈملۈكلەر، دەل-دەرەخلەر، ئۇنىڭ شۇنداق چىرايلىق گۈل-چېچەكلىرى، ئۇنىڭ ياپيېشىل شۇنداق بولاپ تۇرۇشى ئىنساننى، دېھقانلارنى قانداق قىلىدۇ؟ ھەيران قالدۇرىدۇ، ئەجەبلەندۈرىدۇ. شۇنداق ھالەتكە كېلىدۇ. سۇممە يەھىجۇ فەتەراھۇ مۇسفەررەن. ئۇنىڭدىن كېيىن بىر ۋاقىت كېلىدۇكى، ئۇ سەپسېرىق بولاپ قالغىنىنى كۆرىسەن. ئۇ يېشىللىق يوق. ھەرقانچە سۇ قۇيساڭمۇ يېشىللىقى قايتمايدۇ. غازاڭلىرى سارغىرىدۇ، تۆكۈلىدۇ. ھەممە نەرسە سوپسېرىق بولاپ، كونىراپ، چۈشۈرۈپ تۆكۈلگىنىنى كۆرىسەن. ثم يكون حطاما. ئۇنىڭدىن كېيىن بىر ئوتانغا ئايلىنىدۇ. قۇرۇق شاخقا ئايلىنىدۇ. ھەتتا شۇنداق چىرايلىق ئۆسۈملۈكلىرىمۇ قۇرۇپ، قۇرۇق شاخقا ئايلىنىدۇ. دەل-دەرەخ قۇرۇق شاخقا، ئوتانغا ئايلىنىدۇ. دۇنيا مۇشۇنىڭدىن ئىبارەت. وفي الآخرة عذاب شديد. ئەمدى بۇ دۇنيادا ياشىغان ئىنسان، بۇ ئىنساننى پەقەت مۇشۇ دۇنيادا ياشاش ئۈچۈنلا ياراتمىغان ئاللا تائالا. بۇ دۇنيادىكى ۋاقىتلىق بىر مۇددەتتە ياشاش ئۈچۈن ياراتقان. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان يا 60 يىل، يا 70 يىل، ئەڭ كۆپ 100 يىل ئۆمۈر كۆرىدۇ، ئۆلەپ بۇ دۇنيادىن كېتىدۇ. كەتكەندىن كېيىن ئاخىرەتكە بارىدۇ. ئاخىرەتتە نېمە بار دېسە، وفي الآخرة عذاب شديد. ئاخىرەتتە قاتتىق ئازاب بار. ومغفرة من الله ورضوان. ۋە ئاللا تائالادىن مەغپىرەت بار ۋە رازىلىق بار. ئەنە بۇ دۇنياغا كېلىشنىڭكى ھېكمىتى مۇشۇ دۇنيادىن ياخشى پايدىلىنىش ۋە بۇ دۇنيانى ياراتقۇچى ئىگىسىنى تونۇش ۋە بۇ دۇنيانىڭكى ياراتقۇچىسىغا، ئۆزىنىڭ ياراتقۇچىسىغا تونۇپ، ئۇنىڭنى قوبۇل قىلىپ، ئۇنى رەببىم دەپ، ئۇنى ھاكىمنىڭ ھاكىمىيىتى ئاستىغا كىرىش، يەنى مۇسۇلمان بولۇش، مۇئمىن بولۇش ۋە ئۇنىڭغا لايىق تائەت-ئىبادەت قىلىش، بۇ دۇنيانى ئاللا تائالا كۆرسەتكەن بويىچە پايدىلىنىش. مۇشۇنداق قىلغانلىغا مەغپىرەت بار، ئاللا تائالانىڭ رازىلىقى بار ئاخىرەتتە. ئانداق قىلماي، يۇقىرىقىغا ئوخشاش پەقەت بىر-بىرى بىلەن پەخىرلىنىش، ئويۇن-تاماشا بىلەنلا ئۆتكەزگەن بۇ دۇنياغا قۇل بولاپ ئۆتكەنلەرگە قاتتىق ئازاب بار ئاخىرەتتە. بۇ ئىككىسىنىڭ باشقا يولى يوق. يا ئازاب، يا رەھمەت، مەغپىرەت، ئاللانىڭ رازىلىقى بار. دۇنيا مۇشۇنداق نەرسە. وما الحياة الدنيا إلا متاع الغرور. بۇ دۇنيا ھاياتى پەقەت مەغرۇرلىنىدىغان بىر ماتا، مەلۇم بىر مەنپەئەت. دەپ، ئاللا تائالا بۇ ئايەتلەردە بىزگە دۇنيانىڭ ماھىيىتىنى چۈشەندۈردى. بۇ دۇنيا ئىنسانلارنىڭ مەلۇم مۇددەت پايدىلىنىشى ئۈچۈن يارىتىلغان دۇنيا. بۇ دۇنيا قىممەتسىز نەرسە. ئەمما بۇنى ئىنسانلار ئاخىرىتى ئۈچۈن ئىشلەتسە، بۇ ئەڭ قىممەتلىك نەرسە بولىدۇ. چۈنكى بىز ئاخىرەت ئۈچۈن، ئاخىرىتىمىزنى قازىنىش ئۈچۈن ئىشلەيدىغان يەر مۇشۇ دۇنيا. بۇنىڭدىن باشقا يەر يوق. كۆزىمىز كۆرەپ تۇرغان، قولىمىز تۇتۇپ تۇرغان، پۇتىمىز مېڭىپ تۇرغان ۋاقتىدا بۇ دۇنيادا قانچىكى كۆپ ئىشلىسەك، بۇ دۇنيادىن پايدىلانساق، رىزقىمىزنى ھالالدىن تاپساق، ھالالدىن يېسەك ۋە تاپقان پۇلىمىزنى ئاللاھنىڭ يولىدا ئىشلەتسەك، ئۇنىڭدىن كېيىن بۇ دۇنيا قىممەتلىك بولىدۇ. بۇ دۇنيا بىزنىڭ ئۈچۈن تېپىلغۇسىز ئالماستىنمۇ، ئالتۇندىنمۇ قىممەتلىك نەرسە بولىدۇ. ئەمما بىز بۇ دۇنياغا بېرىلىپ، پەقەت يەپ-ئىچىش، ئويۇن-تاماشا قىلىش ۋە ئىنسانلار ئىچىدە بايلىقىمىز بىلەن، بالىلىرىمىز بىلەن پەخىرلىنىش، مەن ئانداق ئادەم، مۇنداق ئادەم دېيىش، پەقەت ھالال بولسۇن، ھارام بولسۇن، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، ھەممىگە مەن ئىگە بولسام بولاتتى دەپ پەقەت كېچە-كۈندۈز دۇنيانى كۆپەيتىشكە تىرىشىش بىلەنلا ئۆتەپ ئۆلەپ تۈگەش، بۇ دۇنياغا قۇل بولغانلىق، دۇنيانى چۈشەنمىگەنلىك، ئاخىرەتتە ئۆزىنى ئازابقا گىرىپتار قىلغانلىق بولىدۇ. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابە كىراملارغا بىرىنچى قېتىم ئۆگەتكەن ھەقىقەت مۇشۇ ئىدى. دۇنيادىن قانداق پايدىلىنىش، مۇسۇلماننىڭ دۇنيا قارىشى قانداق بولۇشى كېرەك؟ ئەنە بىز بۇ يۇقىرىدىكى ئىككى ئايەتتىن تۆۋەندىكى پايدىلارنى چىقىرىمىز، دەرسلەرنى چىقىرىمىز، ئۆزىمىز ئاشۇنىڭدىن پايدىلىنىشىمىزغا توغرا كېلىدۇ. بىرىنچى پايدا. ئىنسان بۇ دۇنياغا سىناق ئۈچۈن يارىتىلغان. ئاللاھ تائالا، «الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا» دەپ كۆرسەتكەن. مەن سىلەرنى بۇ دۇنيادا ياراتتىم، سىلەرگە ئۆلۈم بىلەن ھاياتنى ياراتتىم. بۇنى يارىتىشىمنىڭ سەۋەبى، كىم ياخشى ئەمەل قىلىدۇ، ئاشۇنى سىناش ئۈچۈن. بۇ دۇنيادىن قانداق ياخشىلىق بىلەن ئاخىرەتكە كېتىدۇ، شۇنى سىناش ئۈچۈن دەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز مەيلى بۇ دۇنيادا نۇرغۇنلىغان بايلىقلارنىڭ ئىگىسى، شىركەتلەرنىڭ ئىگىسى بولاپ كېتەيلى، مەيلى ئەڭ كەمبەغەل بولايلى، بۇ دۇنيادىكى ھاياتىمىز پەقەتلا سىناق ئۈچۈن ھايات. بۇ سىناقتىن ئۆتۈشىمىز كېرەك. بۇ سىناقتىن ئۆتۈشىمىز پەقەت ئاللاھ تائالانىڭ كۆرسەتكەن بويىچە بۇ دۇنيادىن پايدىلانساق، ئۇ نېمىدىن ئۆتەلەيمىز، سىناقتىن ئۆتەلەيمىز. ئىككىنچى پايدا، ئاللاھ بويسۇندۇرۇپ بەرگەن بۇ دۇنيادىن مەنپەئەتلىنىش ئۈچۈن ئىشلەش دىنىي مەجبۇرىيەت. يەنى دۇنياغا ئىشلەش، دۇنيانى گۈللەندۈرۈش، دۇنيادىن مەنپەئەت ئېلىش، بۇ دۇنيانى تەرەققىي قىلىش ئۈچۈن ئىلىم ئۆگىنىش، دۇنياۋى ئىلىملارنى ئۆگىنىش بىزنىڭ دىنىي مەجبۇرىيىتىمىز. قۇرئانى كەرىمنى چۈشىنىش ئۈچۈن مۇشۇ دۇنيانى ياخشى بىلىشىمىز لازىم. ئاللاھ تائالانىڭ قۇدرىتىنى بىلىش، ئاللاھ تائالانىڭكى چەكسىز بىزگە بولغان مېھرىبانلىقىنى بىلىش، ئۇنىڭغا شۈكرى قىلىش ئۈچۈن بۇ دۇنيادىن ياخشى مەنپەئەتلىنىشنى بىلىش لازىم. دۇنيانىڭكى سىستېمىسىنى بىلىش لازىم. بۇ دۇنيا قانداق ئىشلەيدۇ، قانداق داۋام قىلىدۇ، بۇ مۇشۇنداق ئۆزلۈكىدىن بولاپ قالامدۇ؟ بۇلارنى بىلگەن ۋاقتىمىزدا ئاللاھ تائالانى تونۇيالايمىز، ئاللاھ تائالاغا چەكسىز ئىخلاس قىلالايمىز، ئاللاھ تائالاغا ھەقىقىي چىن قەلبىمىزدىن قۇلچىلىق، ئىبادەت قىلالايمىز. ئۇ چاغدا ئاللاھ تائالانىڭ رازىلىقىغا ئېرىشەلەيمىز. ئەمما دۇنياغا خاتا چۈشىنىپ، بۇ دۇنيا دېگەن قىممەتسىز نەرسە، دۇنياغا ئىشلىمەيمىز دەپ، دۇنيادىن ئىشلىمەسلىك گۇناھكار بولىدۇ ئىنسان. ئاللاھ تائالا ئىنساننى بۇ دۇنيادا ئىشلەش ئۈچۈن ياراتقان. بۇ دۇنيا ئىشلەش دۇنياسى. ئىسلام دىنى ئىشلەش، ئەمەل قىلىش دىنى. ھۇرۇنلۇق، بىكارتاپلىق، بىكار ئولتۇرۇش، بىر نەرسە ئۆگەنمەسلىك، بۇ دۇنيادىن پايدىلىنىش ئۈچۈن بۇ دۇنيانىڭكى سىرلىرىنى بىلىشكە تىرىشماسلىق، بۇ ئېغىر گۇناھكار بولىدۇ ئىنسان. بۇنى بىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار ئىلىمنى ياخشى ئۆگىنىش كېرەك. بۇ دۇنياۋى ئىلىمنى ياخشى ئۆگىنىش كېرەك. بۇ دۇنيادىن قانداق پايدىلىنىشنى بىلىش لازىم. كۈچ-قۇۋۋەت ھاسىل قىلىش لازىم. ئۇ چاغدا ئاللانىڭ دىنىنى ياخشى ياشىغىلى بولىدۇ. ئۈچىنچى ئالىدىغان پايدىمىز، دۇنياغا ئالدانماسلىق لازىم. يۇقىرىدا دېگىنىمىزدەك، دۇنياغا ئىشلەيمىز، دۇنيانى تاپىمىز، ئىقتىساد توپلايمىز، ئىلىم ئۆگىنىمىز، ھەر جەھەتتىن كۈچ توپلايمىز، كۈچلۈك بولىمىز. بۇ كۈچنى دىنىمىزنى كۈچلەندۈرۈشكە، ئاللا تائالانىڭكى دىنىنى كۈچلەندۈرۈشكە، ئۆزىمىزنى، مىللىتىمىزنى، ۋەتىنىمىزنى كۈچلەندۈرۈشكە ئىشلىتىمىز، ئەمما ئۇنىڭغا ئالدانمايمىز. يەنى دۇنياغا ئالدىنىش دېگەن پەقەت ئاخىرەتنى ئۇنتۇش، بۇ دۇنيادا ئۆلمەيدىغاندەك ياشاش، قىيامەت يوقتەك ياشاش، ئاللاغا ھېساب بەرمەيدىغاندەك ياشاش، ھالال-ھارامنى تونۇماسلىق، نەدىن بولسا، قايسى شەكىلدە بولسا دۇنياغا ئىگە بولسام بولدى دەپ، كېچە-كۈندۈز دۇنياغا ئىشلەش بىلەن ھاياتىنى ئۆتكۈزۈش، بۇ دۇنياغا ئالدانغانلىق بولىدۇ. دۇنياغا ئالدانماسلىق لازىم. تۆتىنچى ئالىدىغان پايدىمىز، ئۆزىنىڭ دۇنيانىڭ خوجايىنى ئىكەنلىكىنى بىلىپ، خوجايىندەك ئىش قىلىش لازىم. ئاللا تائالا بۇ دۇنيادىكى تا ئاسماندىكى قۇياش، ئاي، ئۇنىڭدىن كېيىن باشقا يۇلتۇزلار، پلانېتىلار، ھەممە نەرسىنى، زېمىندىكى ھەممە نەرسىنى، دېڭىزنى، ھەممىسىنى، پۈتۈن ھايۋاناتلارنى ئاللا تائالا ئىنسانغا خىزمەت قىلىدىغان قىلغان. ئىنسانغا خىزمەتكار قىلغان. ئۇنىڭ ئۈچۈن بىزگە مۇسەخخەر، يەنى بويسۇندۇرۇپ بەرگەن. بىز بۇ دۇنيانىڭ، ئاللا تائالا بىزنى بۇ دۇنياغا خوجايىن قىلدى. يەنى بىزگە ئەقىل بەردى. بۇ دۇنيادىن قانداق پايدىلىنىشىمىزنى ئۈچۈن، قانداق ئىشلىشىمىزنى بىلىشىمىز ئۈچۈن ئەقىل-پاراسەت بەردى، ئىلىم بەردى. قۇرئانى كەرىمدە بۇلارغا بىزنى تەرغىب قىلدى. ئۇنداق بولغاندىكىن بىز دۇنياغا، دۇنيانىڭ قۇلى ئەمەس، دۇنيانى قۇل قىلىشىمىز لازىم ئۆزىمىزگە. ئۆزىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن دۇنيانى ئىشلىتىشىمىز لازىم. كۈچلۈك بولۇش ئۈچۈن دۇنيانى ئىشلىتىشىمىز لازىم. ئۇنىڭ ئۈچۈن بۇ دۇنياغا قۇلغا ئوخشاش، دۇنيانىڭ قۇلىغا ئوخشاش ئەمەس، خوجايىنىغا ئوخشاش مۇئامىلە قىلىش لازىم. دۇنيادىن پايدىلىنىش ۋە بۇ يول بىلەن بۇ دۇنيانىڭ ياراتقۇچىسى ئاللا تائالانىڭ دىنىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ئىشلىتىش لازىم. بەشىنچى، بۇ ئالىدىغان پايدىمىز، تەركى دۇنيالىق ئىسلامدا يوق. ئىسلام تەركى دۇنيالىقنى رەت قىلىدۇ. دۇنيانى تەرك ئېتىش، دۇنياغا ئىشلىمەسلىك، دۇنيادىن مەنپەئەتلەنمەسلىك، يۇقىرىدىمۇ دېدۇق، بۇ گۇناھكار بولىدۇ. بۇنداق ئىش يوق. دۇنياغا قۇل بولماڭ دەيدۇ. دۇنياغا بېرىلىپ كېتىپ، ئاخىرەتنى ئۇنتۇماڭ، ئاللانى ئۇنتۇماڭ، ئۆزىڭىزنىڭ قىممەت قارىشىنى ئۇنتۇماڭ، پەزىلەتنى ئۇنتۇماڭ، ئادالەتنى ئۇنتۇماڭ، ھەققانىيلىقنى ئۇنتۇماڭ دەيدۇ. ئەمما دۇنيانى تەرك ئېتىپ، تەركى دۇنيا بولاپ، دۇنياغا ئىشلىمەي، بىر يەردە يېتىپ، جېنىڭىزنى بېقىڭ دېمەيدۇ. تەركى دۇنيالىق يوق بىزنىڭ دىنىمىزدا. ئۇنى بۇ ئايەتتىن ئالىمىز. ئالتىنچىسى ھەمدە ئالىدىغان پايدىمىزنىڭكى، ئىسلام دۇنيا ۋە ئاخىرەتكە ئوخشاش ئەھمىيەت بېرىدۇ. ئىسلامدا ئاخىرەتكە تەرغىب قىلىش، ئەسلى ھايات ئاخىرەت ھاياتى، ئۇنى قازىنىش ئۈچۈن بۇ دۇنيادا ئىشلەش كېرەك. بۇنىڭ بىلەن بىللە بۇ دۇنياغىمۇ ئەھمىيەت بېرىش لازىم. چۈنكى بۇ دۇنياغا ئەھمىيەت بەرمىسە، بۇ دۇنيادىن پايدىلانغىلى بولمايدۇ. پايدىلانمىغاندىن كېيىن ئاخىرەتنىمۇ قازانغىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەم دۇنياغا ۋە ئاخىرەتكە تەڭپۇڭلۇق بىر شەكىلدە قارايدۇ ئىسلام. ئىككىسىگە ئوخشاش قارايدۇ. دۇنيانى دەپ ئاخىرەتنى، ئاخىرەتنى دەپ دۇنيانى تەرك ئەتمەيدۇ. مۇسۇلمان دېگەن مۇشۇنداق بولۇشى كېرەك. ھەر ئىككىسىدىن ئوخشاش پايدىلىنىش كېرەك. يەتتىنچىسى، يۇقىرىدىكى ئايەتلەردىن چىقىدىغان پايدىنىڭكى، كىم دۇنياغا بېرىلىپ ئاخىرىتىنى ئۇنتۇسا، داۋاملىق ئەندىشە، روھىي بىئاراملىق ئىچىدە ياشايدۇ. ئاخىرەتنى ئۇنتۇغان، بۇ دۇنيانىڭكى سىناق ئىكەنلىكىنى ئۇنتۇغان ئادەمنىڭكى كۆڭلى ھېچقاچان راھەت ئالمايدۇ. ھەر قانچە باي بولاپ كەتسىمۇ، دائىم بايلىقىمدىن ئايرىلىپ قالارمەنمىكى، تىجارىتىم زىيان تارتىپ قالارمىكى، يا پالان شىركەتلەر يا پالانى مېنىڭكى ئالىدىغان پايدامنى ئېلىۋالامدىكى دېگەنگە ئوخشاش كېچە-كۈندۈز بىئاراملىق ئىچىدە ياشايدۇ. بۇنداق روھىي ئازاب ئىچىدە ياشىغان ئادەم كېسەل بولىدۇ. شۇڭا بۇ دۇنيانىڭ سىناق ئىكەنلىكىنى، ئىنساننىڭ دۇنيانىڭ خوجايىنى ئىكەنلىكىنى، بۇ دۇنيادىن ئۆزى يەتكۈدەك مەنپەئەتلىنىش يېتىدىغانلىقىنى بىلگەن ئادەم راھەت ياشىيالايدۇ، بۇ دۇنيادىن ياخشى پايدىلىنالايدۇ. سەككىزىنچى، مۇسۇلمانلار دۇنيانى تەرك ئەتسە، كاپىرلار كۈچلىنىدۇ، بۈگۈن بولغانغا ئوخشاش، ۋە مۇسۇلمانلارنى ئېزىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار نېمە بولۇشى كېرەك؟ دۇنيانى تەرك ئەتمەسلىك كېرەك، دۇنيا ئۈچۈن ئىشلەش كېرەك، دۇنيانى قولغا كەلتۈرۈش كېرەك، دۇنيادىكى ھەر خىل كۈچ مۇسۇلمانلارنىڭ قولىدا بولۇشى كېرەك. شۇنداق بولغاندا ئاندىن بىزگە دۇنيادا گېپى ئۆتىدىغان، دۇنيادا ھېچكىمگە بوزەك بولماي، ھۆر، ئەركىن ياشىيالايدىغان بولىدۇ. بۇ قۇرئاننىڭكى بىزگە بۇيرۇغىنى، ئىسلامنىڭ بىزگە بۇيرۇغىنى. بىز مۇشۇ نەرسىنى نەچچە يۈز يىلدىن بېرى ئۇنتۇپ قېلىپ، دۇنياغا ئىشلىمەي، دۇنيا دېگەن كاپىرنىڭكى ئىشلەيدىغان نەرسىسى، پەننى، ئىلىم، پەن تېخنىكا دېگەن كاپىرنىڭ ئوقۇيدىغان نەرسىسى دەپ تاشلىۋاتقانلىقىمىز ئۈچۈن كاپىرلار كۈچلەندى، بىز ئاجىزلاشتۇق. كاپىرلار ئەمدى دىنىمىزنى ياشىغىلىمۇ قويمايدۇ، ۋەتىنىمىزنى ياشىغىلىمۇ قويمايدۇ، بىزنى ھەر تۈرلۈك شەكىلدە ئېزىدۇ، كۈچلۈك بولغىلى قويمايدۇ، مۇشۇ ھالەتكە كەپ قالدۇق. سەۋەبى ئۆزىمىز. ئۇنىڭ ئۈچۈن دۇنيانى تەرك ئەتمەسلىك كېرەك، دۇنيادىن ئەڭ ياخشى شەكىلدە پايدىلىنىش لازىم. توققۇزىنچىسى، دۇنيا ئۈچۈن قىلىدىغان ئىش بار، ئاخىرەت ئۈچۈن قىلىدىغان ئىش بار. ھەر ئىككىسىنى بىلىش لازىم، ھەر ئىككىسىنى ئۆز جايىدا قىلىش لازىم. دۇنيا ئۈچۈن ئىشلەيمەن دەپ ئاخىرىتىنى، ناماز ۋە باشقا تائەت ئىبادەتنى تەرك ئەتمەسلىك لازىم. نامازنى قازا قىلىپ تۇرۇپ تىجارەت قىلماسلىق لازىم. نامازنىڭ ۋاقتى كەلگەندە تىجارىتىنى توختىتىپ،